داكو كتساوي صفر دي تي. فوالا. عاود عافاك شنو قلتي؟ داكو كتساوي صفر دي تي. لا ماشي هذا هو بروميير لوا دو جول. وي كيو في كتساوي سي في دي تي، ولكن دلتا تي بليتو ماشي بروميير لوا دو جول. وي ولكن ماشي هذا اللي قلتي انت هو لا شالور ترانسفورماسيون ايزوكور. ماشي هذا هو بروميير لوا دو جول. واش دي اي كتساوي دي كي بلس ترافاي كونتيتي دو شالور؟ هذا بروميير برانسيب. نو ما تخلطوش عافاكم، راه القوانين نتوما مازال واحدين في لي ديفينيسيون. كتسول على البروميير برانسيب، كتسول على لوا د جول. توقدوا معنا الشباب، راه خص هادشي يتضبط، ماشي كنقدروا ولا هادشي خصو يتضبط. هادشي الا بغيتو دوزو مزيان، الا بغيتو تسلكوا ريوسكم راه والو، خص هادشي يتضبط. درنا ماشي مره ماشي جوج. كاين بروميير برانسيب دونك سي دلتا يو. بروميير لوا دو جول سي في دلتا تي، هذا هو بروميير لوا دو جول. كاين بروميير برانسيب تاع ثيرموديناميك هو كيو بلس دبليو، وهذا كيو في هذا سي في دلتا تي كيساوي هذا، ولكن هذا ما كيتسماش بروميير لوا دو جول. هذا جوستومون لا شالور في الفوليوم كونستانت، هذا هو بروميير لوا دو جول. قال لك بروميير لوا دو جول هو هذا راه لا شالور ا فوليوم كونستانت. وي بيان سور كيساوي هذا فوليوم كونستانت، ولكن هذا اللي كيتسمى بروميير لوا دو جول. يعني هذا فالابل توجور كيلكو سوا ترانسفورماسيون دي بروميير لوا دو جول. فوالا، ولكن هذا جوستومون كاين غير هذا ما غاديش يعطيك مثلا الا غير درنا باغ اكزومبل ايزوبار، هذا ما غاديش يعطيك هذا. دونك هذا فالابل جوستومون في الكا ديال فوليوم كونستانت، غيخرج لك هاد ليكسبرسيون اللي غتساوي هذا. ولكن بروميير لوا دو جول ديما محطوط بحال هكا، ديما بروميير لوا ستان لوا قانون. متفقين؟ عافاكم ما تخلطوش الامور، خص هادشي يتضبط. الا بغيتو ديروا شي حاجه او الا بغيتو كما قلنا خصكم تضحيو وتسهروا وتضبطوا الحاجه. درتي شي حاجه خصني نديرها على حقها وطريقها. دونك بالنسبه للانتروبي، D de S également c'est une fonction d'état. Donc taille c'est une fonction d'état, c'est-à-dire donc ne dépend que de l'état initial I de l'état final. D'accord? Donc il y a un désordre du système. Donc désordre, le système il est bien désordonné. Par exemple, lorsqu'on passe d'un état solide, par exemple la glace, تحول par exemple liquide. Donc là, liquide, les particules de liquide ou bien gaz. Donc les particules de liquide n'est pas bien ordonnées. Par contre, le cas de solide, il y a une entropie très très faible. Donc ça c'est par exemple S initial, on a S final. Donc هنا delta S غتكون positif. علاش؟ حيتاش S final كبيرة par rapport à S initial. علاش؟ حيتاش désordre. هذا السيستم il est désordonné. ولكن هنا في le cas ديال solide, les particules il est bien ordonné. وحده حدا الأخرى منظمين. Il est bien ordonné. Par contre, les liquides n'est pas bien ordonné par rapport au solide. Aussi, il y a le gaz, donc l'état gazeux. Donc, l'état, l'entropie في l'état ديال gaz, il est supérieur à l'entropie في الكا ديال liquide. D'accord? Donc, l'entropie كتحسب لنا désordre ديال السيستم. كتقول لنا كتعطينا information على يعني le sens d'évolution ديال السيستم. L'entropie, donc كتحسب لنا désordre, donc il est défini par d de Q sur la température. OK? Donc في الكا ديال isotherme ou bien في الكا ديال isochore par exemple, شنو قلنا في isochore يعني الفوليوم كونستانت. اوكي دونك اش غيعطينا دي دو كيو؟ اش كيعطينا دي دو كيو في الفوليوم كونستانت؟ ديجا حسبناه. يلا الشباب بزربه
CV D de T. Voilà, CV D de T. Très bien. Donc, ranger D de S. Donc, D de S, on CV D de T sur T. Donc, il a brise S, bien delta S, on a l'intégral. Le dépend de l'état initial et de l'état final. Donc, on a delta S, il y a S final moins S initial. Il y a CV ln de T final sur T initial. Donc, on a l'expression qui est transformation isocore, une vie constante. Voilà. D'abord, transformation isobare. Donc, transformation isobare est une pression constante. Alors, je vais vous dire docu, indice P. Oui? Rien? CP D. Voilà, CP dt. Très bien. Donc, D de S, il y a CP dt sur T. Donc, ça fait delta S, ça oui, CP ln de T final sur T initial. Voilà l'expression de l'entropie, dans le cas de la transformation isobare, qui est constante. واحد يذكرني بلي زيكسبرسيون اللي شفنا لي زيكسبرسيون نحطهم هنا نحطهم في فوالا دونك لي زيكسبرسيون ديال دي دوكو اللي كاينين نحطهم هنا وي شفنا 3 دي دوكو ايكال دي دوكي ايكال سي في دي تي بلس ندير ديال زعما ديك بحال مثلا كنا حسبنا لقينا في ايكالا شنو كنا تساوي موان بي ولا نعادي وي نديرو موان نديرو بلس بي دي في هنايا والاخرى ديال سي بي دونك الاخرى DT moins DP DV. Voilà, la dernière, on a lambda dt plus mu dv. Voilà. Donc, avec d de s, bien. Donc, l'entropie d de s, il y a d de q sur la température. Donc, maintenant, transformation isotherme. Je vais vous d de q. Transformation isotherme. Oui, Shabab. Sirba. Sirba, rapidement. Expression de Didoki, transformation isotherme. FDV. Non? P fois DV. غادي نخدموا بالعلاقه ديال سي في في دي تي زائد بي فوا دي في وحيت عندنا ايزوتيرم دونك دي تي غادي تكون كتساوي زيرو غيمشي هذاك غتمشي هذيك البارتي ديال سي في فوا دي تي وغادي تبقى لنا بي فوا دي بي فوا دي في فوالا بي دي في فوالا بي دي في ولكن دخلنا الانتيغرال انا بغيت ليكسبرسيون فينال ماشي حيت راه كتبتي تما دي كيو كيو كتساوي ان ار تي على ال ان في ال ان في فينال على في انيسيال اوكي دونك غندير بي دي في اوكي سي بون نحطو هادي نيت دونك دي دو اس اش غتساوي غتساوي بي سور تي فوا دي دو في دابا شنو غندير je vais remplacer P par l'expression ديالها ياك ولا لا دونك اش غتعطينا P NRT sur donc NRT sur V دونك هازتي ها هي NRT sur حيتاش P اش كيساوي NRT sur V دونك دي دو V دونك NR T غتمشي دونك غيبقى NR دي دو V sur V دونك صافي دلتا اس اش غتساوي دونك غتساوي ان ار ال ان
غنعاود نكتب هنا V2 sur V1. فوالا دونك غتساوي انيرف دونك غتعطينا انيرف تي سور تي دونك تي غتمشي صافي دلتا اس غتساوي انيرف ln de V2 sur bien V final sur V initial. Voilà l'expression d'hier. Delta S transformation isotherme. ممكن نديروها في initial P initial sur V initial حيت عندنا P initial sur P final كتساوي V final sur V initial. Transformation isotherme. Voilà, c'est bon. Donc d'abord غنمشيو الدياباتيك شحال غتساوي الاكسبرسيون ديال دي دو كيو دي دو اس لا دياباتيك دي دو اس لا دلتا اس اش غتساوي في لا دياباتيك شباب 0. 0 فوالا donc d de S normalement كتساوي d de Q sur la température donc la diabatique d de Q égale à 0 ça fait delta S égale à 0 donc is final moins is initial غتساوي 0 donc is final غتساوي is initial donc هنا كنقولوا isentropique bien adiabatique يعني même entropie l'entropie finale كتساوي l'entropie initiale donc كنقولوا isen يعني même isentropique isentropique même entropie